فيلمنا ختجمر كلا كومار استبهاله حدا ودن اللاله كومار نسبون مسحواتون عمنا يبون داسقا سرح كخون كلو عمنا قراس زي قدس شللتنيا سلزخوانا او هيوتو عود سبي كونان كاب علتات حدا معلتي كومار سقان خشيد ام مكينات عيني خيد مو ابزي فكر بوتا دو بيلواس اللسترخبه ولاويس مصيوم يوسدو وامو ازي زرأي بوخا ازي حريقو نسخانا حلفنت تخون سبي كون كان ولا كون ايزي سدرا عابي قول عن نسخان تخنكا نزتكال جن امينه كتم حدرو يبكان يولو كومار امناي سرح هيوتو طرح زي كونه كوندي عينت فتنا بزي هو زلوس امناي فقر هيوتو ون دولكي مز تبالت بوليس بفقر زنبر كخون كلو يخون امبر كومار ساعات سلازي يخبر افقاريتو افقر الناس اللي تقدس يخا اف ساعات كازي تمص اندابلت كل غزا خنت قايقو نري كومار دما نفقاريتو يخون نسدرو نسو زبالص اسم مخان نخريوم سلازدلي بحارصا تلقيحو ناي بعلو نقد نخجمر يوسنمو دحر 21 حدن معلت زملس بحارصا غنزب يلقا كومار از غنزب تلقيحو او حصير اوان اتاوي عصف بمغبار عوت هيوت نخمرح يو تتسفي نيرو نت سرح مس جمرو گن كم تزحسو كيكونو لي يخسر مو ايكون اندونت بحارص از تلقحو غنزب مس ولدو كخفلس مولو نت غنزب كسيرو يترف شعو كومار ناي قدنت لقح ملسو سلازلو نغزيو كاب بانك تلقيحو نتم بحارص غنزب زلقحو نخملسلو يحسب مو نا بانك خيدو لقح حتت كلو اتم بانكي عقور هفتي وي دما صبوق ناي قطبا لمد سلازي بلكا كنلق حكاي نخيلن يبلغو شعو كومار كمي كيرونتهم بحارص غنزب زلقحو غنزب كمرسلهم كم زخل اندحسبه او حي الفتنه يودقمو اما طرشتا او غزو زي فقر نمعون حاشش زخون تخلب متكال نزا حاشش شيطو عدو نخفل يوسنمو سب نخيريو تطنققو نزوم تخلطات انداتخناخنوم نريو كومار إذا حشش نخيفلت مسعن بابا حاويسو تخلو كخون كلو كاب علتات حدا معلتي نفقاريتون دولكي كرخواك خيد كلو عم بابا حيزو الله يخدمو نساقن امونكو خلطيون بزولو زي مات ان فقري تسلاچه سلازنا برات ناب غزاخي اتوت حدا نجر كتنغرو تجمر دولكي تنست خمزلات نغرمو شعو كومار كامي هرت حغواس لبو بقف لبو نختوص اندهارمت كلا ولادي كما عينت سنفو بو كله سلا زيدلي بيني كوينه يزعويو بمبال ناو حغوسو زحل ما يتفسلو ازي سمع كومار ازي حزينو لبو تسيرو بقالات اندحبابله حسابا نخغيرا يفتنمو يخون امبر دولكي امونغو امبزلو ركب تسفا قريصا سلا زنبرت بز حساب كي تسمامعت تترف شعو كومار كمي جيرو كأمنا كم زلون دحسبه تسفا قوريت وطيو كخيد يجمر مو بيتر نابستوها لمحازو بمخاد كما خرو يجمر بيتر طبقا خون كلو نسوون كم كومار سنف سرحتنيا سلازخونه بعلت بيتو بسرح انداوعلت نسوغن قولع حيزو يزوعل ابزوان كومار نبيتر مسرخو دولكيت انست مخانا نجراتني انا قنبت السمع هو زينا ازيت حقوسه نخمر عوادلو اندهالخو نساغن سنفي خاب مبال مسايكت مرعو خمزي تدلن نودا بينا خوينا قطعويه كم تدلن نجراتني بلومو ازي السمع بيتر دما ازي اندا تجرمه ازي كو صبقيو كم تدولكي تبلكا زلا انت غيركم نسخا مالت بنصانت تبرر زلا عوفيخا مالتيو نمنتا اخا حدارب زبال بيت ماسر تاتيخا مولو هيوتكا بيت محيور نختحلف توسن رئيسكي تجلد كاباي تمهار بعلت بيتي كاب سرح تمليسا خساب تمص ابكك اندا انزون قلعو خكانا خن سلازوعل نفسي صلي يزركب يبلو بيتر بزي ملكعو حدار كنديناي مصلئن كبيد مخان والا كواته نغرو كومارغن بتناتو حساب سلازي تسمامعه نسخات نغرن زلخا بزعوا كالي نغريو انا گن ابيوتي كومدي زبله ورقاو عدل رخيبه يفلطن منالبات نزا ورقاو يتعدل تطقيمه حدار تزغبر نيره يوتي كقير يزنبر بموال قديفو ناب غزو خدي جمر بدحريو كومار اقحت غزو ناب غزو كاتو خلو اغاطمو خوينو ناي غزو معصو تخفيتو اوشت سب كم زلو يستبلمو شعو كومار اب غزو زنبر ناي بيزبول مصوت العلو تطنققو نا وشت خاتو خلو اوشتي بيلو مزتبهال ودي فيت يرخو بيلو دما امجمريا كيف قودنا غزو اتيو سلصنحو يقريتاي حتمو شومي بيلو يبحال ابزا غير الو كابز بحالو نفعات طبقاتات حدايه ننوح اوان دادلو خانيره امطرشتا سلازرخو كخا حغوسيه بموالي فالطو كومار دما تايكت غبري خناوجي مصيخا بموالي حتمو شعوبيلي قدمي 10 عامتات مالتون كاب 1991 كساب 1994 دومتت بزبل شوم كا قيركا ناب حد هوسبيتال زر ود تبعتاي وي كاسبر مشيت كانيركا
أنا حجي كابتن السخا سبرم شت كالو هوسبيتال توكيل زمصاخون كلخو اتن السخا زلجس كايو سبرم فولي ولاد ناي مفرايتو خولو سلازنورو 533 قلعو كولدو كيلوم يوم كابزوم 533 قلعو اتوم 142 ابونا فلطونا انداولو نت هوسبيتال شغيروم مسل زلو حاده ነገር ክንገብረለና ይብሎ أبي سمع كومار تقيد معيسر عامتاتنا هوسبيتال زلقسو سبرم ناولار تغيرو أبو يلو كدالين يو لحاسيو سلا زي فلت أبتو وان كومست هوسبيتال حدو علنيرنا اتوم قلعو أبو يلو نابايك قربو يخولون أنا وين دك ايلنا وأمك قربي كيلون يولمو يخون مبار إذن قروشتو سلا زربوشو بزعبازو قداين خمخرو نام حازونا بيتر يخد كومار نا بيتر مسكدا قدمي اسرع حمد ناي ود تبعتاي زر نابتو هوسبيتال كشيط كلو مستو هوسبيتال مستوم قلعو ركب يقبرن يلو فريمو كم زنبرن يخون مبر حجيتهم قلعو غبيزوم بونا فلطونا انداولو سلا زربشو ولا كوات هوسبيتال نايتهم قلعو دراشان تسددلو نفسو جن انتاي كقبر كم زلو كم استشاقل يحبرلمو بيتر دما از نجر ابزي كون حدقا خودقا سلا زخيل نايزوم قلعو فايل كيفيت كخيتر بموال يطنققو كومار نابجزو مسكده نعيسر عامتات رسعو وزنبر استحكام حدش تلعيلو انتاي كقبر كم زلو اندا تشاقله مستو هوسبيتال بزلو علم مسرت نزوم قلعو كرخوم كم زي يخيل ولا كوات فلطه عمت الرشتاغن مخال اويو بيل كابزهاو فايلات ناي حدا وطير امو كابزو 142 قلعو اغاطام خوينو اتا كومار زوصا ورقات كامون وتم دقو حر قلعا ابتا هاجر الو كابزو بهالو نفعات ناي باسكيتبول تصاوت حدا مخاني فلت شعو كومار مس بيتر بمخان نزود كريو يخدمو ازودي ازي نفع تصاوتاي سلا زخونه كومار ناتو زرئي كمزيلو اب صبق درجه بمرأيو ازي تحغيسو نريو بزي جمره كومار اتوم كالوت دقيقه اب كم عينت كنتات يلو زبل حيال حساب يخونمو ناو غزو تمليسو حانت فايل كفيتو كرأ خلو كاليش زتبهاله كالي ودو او حدا بار ويتر كوينو كم سرحن بتوسخا كاليش تواسا اناي مخان دليت كم زلو يري شعو كومار مننتو كاي نغره كريو دليو نافت كاليش سرحلو باري خدمو كاليش ازي ملكو صبق تخلصو نزلو ود سلا زخونه تواسا كون كم سخيل يردا أفتبار كومار ومبر سحيو كف كبل كلو كاليش تليفون دعلله تواسا انو مخان قلطيفو نابتو وددر كمص كم زلو سلس تحبرلو ناو كومار يقربمو نزبار زحلو لسب سلز يولو زخونه مغنيات فطيرو نو كومار نخباررو كوقاي قوي جمر وزي زرأي كومار دما كميل كان عايكو تسوغون نتفتن اللخا نعاما ويلكاكو بصبق ملكو إخا تقبل زلكا بموالكم عدو يفتن مو شعو كاليش كالي ممارس سلز يولو اتزاززو بونا ندامسا حجي بجاخا نزابونا ساتيخا خيدلي انا نبعالي نايتواسو فتنا سلزلني قلطيفنا او كخيديه يبلو أزي سمع كومار دما حرايلو وطيق خيدي جمرمو دحرغن كاليش ابزو بوتا خكندو سرح كالي سرحتنيا انتزيهاليو نزغزا حبيرو وكخيد كم زي يخيل سلستردأ نسخا نابتو وددر كخيدمو انا كحلولك ايه يبلو كاليش كا ام مجمريا بخمي زي فلطن ودكم ديلو كحجزني فتنلو اندابلك حاسبي جمرمو كوينو جن نايت وددر ساعتي اكل سلزنبره كيفتو انا وددرو يخد كاليش نابتو وددر مسكده كومار ابك كندو كسرحنا وشتي اتمو كومار جن قدم حجي نايكم زي عين سرحتو مكرو سلا زينورو ازي بزح نجر اندابلاشو نريو دحر حيدت صانحيت اتونا اندا مستمصو كريو خلو كومار جزو اندابلاشو ولو سلا صنحو ازي حرقمو كاليش وون تمليسو كيمصنيلو اباريرو يسدو أمت الرشتا كاليش نابتو بوتاق متصخلو كومار كاب سرح سلا زبارورو انتا يزولو اندابل اندا تجنق نيرو كاليش جن ابت زخدلو وددر تعويتو سلا زمصا ازي تحغيسو سلا نسخا سدد كان تعويته بطعمي اذا مسكنك هيبلومو شعو كومار ازي تحغيسو ناي كالي ولادو كنتات نمرأي ناب غزو يخد كومار ناو غزو خيدو حانت فايلو تيكري خلو ناتاشا نايز تبالت قلعا فايل يركب ناتاشا معون حاشش سلا تتقام هيوتاو كبير حادقا زودقه ناي سنا امرو صقم زلوا قلعايا شعو كومار كطيقا دليو كيك حيزو ناب غزا يخدمو بزغر ملكعو ناتاشا معون حاشش سلز وسدت او عرات وديقا داتن قطقطت يرخبا ازي درأي كومار دما تسنابيدو قلتيفونا هوسبيتال حيزوا يخدمو نتوم دوكاتر ابو اي بمبال نخدحنولو يمحصنوم بدحريو اتوم دوكاتر نعا ازل حكمنا يغبرو لامو امت الرشتا حانت دكتور ناب كومار بممصا قالكا بحماق والفسله تركب ناي قدن ناب ريهابيتيشن كتاتلوا
كومن تزيجرا كابز حماقول فكت دحني تخيلن تبلو أزوي سمع كومار زجبر جيرو نقالو كابز حماقول فكت حنا زخيلن تخوينو كله زكالو نمقبار جلوبيو نيرو ناتاشا جن نابتز بهال زل بوتا خد كير سلا زي دليت بجاخا كم تجمير كايو زل حسوت أبا يل كفريم كافتح النمو نابدا جمسوس أخو زجور كوجيرا نزول فوق قارص أيه بموال تمحصنو أما جمريا كومار قالوا نابري هابتيشن نخطأت ولو دليو نيرو دحرجن نستات الزارو زلا زرباتات مسمعة كلا عدل نخبان انتاي كم تقبر كريان سلا زدلي نابدقن خطوصي في الرممو ناوجوز وخيدو بزعبا قالوا ندحسبه ازوي سلا استشاقله دقاس اويو نريو كومار مولو ليتو بزعبا زين دحسبه حديرو نصبح يتوسيو اب كم عينت كونتات كم زلا نخري انا ناتاشا يخدمو اقاطم خوينو زنابي هرم سلا زنبره ناتاشا صلال حزاد داغويت نابسر حند اتوت يريا بدحريو ناتاشا بسترغاغ عملكو ناب سرحاتي عند سرحتي ريامو كومار قالوا كاب حماق هيوت وصيا او كم زي عينت درجه بمرأيو ازوي تحغيسو اتم كالوت دقيقه او كم عينت كونتات يلو زبل حساب او حنقول اندا تملالسه فلي هنقوتا يفطرلو كاو كومار ناي كلهم فايل حدا بحدا كريو خلو فرقوم دقو دخاتات فرقوم كاهافاتم فرقوم ماخلاينا هابتا انكيل دركو كونو كلو ناي كلهم لايف ستايل فتنان انتاي كم زمسل كفل سلازدلي ناو كلهم ببحدا اندازره كريوم يجمر كومار نس كلهم دقو خراخب كلو حقنيا مننتو من مخانو كفلت وسل زي دلي اذن السم سرحو وسرحت اندا سرحه ويكا ادناقم دا مسله ايزو قروم نيرو بزي ملكعو كومار نستحدى ناي موسيقى مسارح صوت ودو كراخب كلو ابغون خوينو اندا درفه نتقالي ام حنبس بوتا نا هيوت مدحن خوين سرح ودو خا حنباس بممثال نخلهم ببز طعمو كرخوم يجمرمو امنغو خابتهم دقو اتحاده كم تخوم ورغيدن نايسن امرو صقم سلازنورو نعو ون رخيو اندا حغزو نريو كومار كومزين دابله مسدقو كراخب كلو كامونغو زمدقو كالي شاكت زتبالت صلام قالو سلازنبرتو كيدو يرخبامو اذا قال ناي ميك اب سرحتنيا سلازنبرت ميك اب كم سرح مسيولي قربا كومار ددحر كالشيك تبزر خبا فايل ناي حنتي ازيا ملكعت قالو بروفايل يركبمو نعا اون نخقراربا وسينو ددحري عند خد خكاتاتلا خلو امن قدي بزحات ودات كم زلاخفو وايري شعو كومار نتوم بزيد اللي ملكو نخقروا زفتنو ناو ام داخده افراريحو دحر حجي نخيدغمو وندا طنققوم نريو كومار إذا تجوارو ندقو ناوصبو كنتات كمرحوم يجلو سلزا أمن كمزي بمجوارو عزي حقوس يخون مبر نزيوم كنا خنكبل ندول كي كرسعة سلزي بلو ناو أخيدو كنا خنا يفتنمو بدحريقو لما حزونا بيتر بمخاد اتخلو نجر كم مخرو خلو نايدول كدليتن ناي كدليتن استفالالي سلزخونه اتدول كيت أنيساتو زلاق والعات زيت ولدو إذا حشكا ولار تدلتو خنكا عزيوم بزحات ولار سلزلوخا ندول كي اتتنسن غتوردو نجر رايولو كومار جن ولا كولاد انتهلوو نسجن ناي وعلى زخونه ناي فقر هيوت نخلون ولاد كمي كم زعبي كل فتناتات كرئس لزدلي بزعبا وشت زلو سمعيتي نغرمو بدحريقو كم قدمو دقونا من كفخابي اتو كومار رايان نايز تبهال ودو بروفايل ريو نابو كخد كلو رايان كاو كلهم دقو بستفلي ملكعو كاوزو لرجميرو حموم كوينو سلستولده عزو محزن قول عمقاني فلت بزحزن ملكعو رايان قالو قل كازولو ابقون نسبزي ولو كخون كلو كاو كل انه تجميرو نابز محبحب هساون تسلزاتوه نابز محبحب هسانات ولا حدا سب كريو متيو يفلتن كومار دما نعو مسرعي لبو تسيرو بحزن كزار وسل زي يخيل كملاسي بلمو ابز اوان حانت دكتور مطيا رايان ولا كوا كزاربك يكون كمسكنك كانت زي كاله امول هيوتو نعو اخر اسمصو سل زي يفلت نسخه قريب كانت تصاويت كايو فوليك تحغاسو كسمعتو بلمو كومارون بزنايتا دكتور حساب تسماميعو ناودو كقرب يوسن كومار نرايان قريو كريو كله علمنا خندينا زي شراويت كم زخنتن امونغو خلت تحوات كندينا اذا اكل افلالاي كم زلون يستبهل بدحريقو اتومنت هوسبيتال ابونا فلطنا انداولو زي شغر وزلو 140 كلتن قلعوت حد بروغرام مداليوم سلازنورو ناوي خدمو اما اخلت بروغرام بزعبا زوم قلعو لبخاستن كف حد ملختي حلف كومار كابتو بروغرام وزيك خيد كلو فرقومتم دقركيوم قدم حجي بستفالالي مخنيات تراخيوم كم زنورو يزخخرومو نسخا حقنيا مننتو كفلت وسل زيدلي حقهم يخون بمبال نخلو نجر بشللتنت كحلفو يفتن بدحريقو كومار كابدقو تفليو انداخده اتطبقا بيتر يمصمو نمنتاي نزوم قلعو باكل ترخوم اللخا نخي ترخوما طنقيقن كاندي نوركم بموال كحتو خلو كومار ازوم قلعو ازيم كم زحزنوون حجون انتاي كم زوسن كبيدو كم زلون يحبرلو كومارن بيترن كعلولو كلو جن كلتيوم كيرأيوو
ሓደ ቆልዓይ ሰምዖም ስለ ዝነበረ ኩማር ቦኢ ዝኸውን ብምባል ክሳብ ገዝኡ ደድሕሪኡ እንዳኸደ ክከታተሎ ይጅምር እሞ ኣብ መጨረሻ ናብ ገዝኡ ኣትዩ ክርኢ ከሎ ናይ ኩሎም ቆልዑ ስእሊ ተለጢፉ ስለ ዝረኣየ ኩማር ናይ ኩሎም ቆልዑ ሓቀኛ ኣቦ ምዃኑ የረጋግጽ ሽዑ ዝቆልዓ ሽሙ ፓፒ ከም ዝኾነ ብምንጋር ንኩማር ይፋለጦ እሞ ሓቀኛ ቦይ ንስኻ ኢኻ ሓቀይ ብምባል ክሓቶ ከሎ ኩማር ንኸይፍለጥ ስለ ዝፈርሐ ኣዝዩ ሓሪቑ ብኸመይ ከምዚ ኢልካ ተሓተኒ ኣለኻ ነቶም ቆልዑ ዲኻ ክትዛረቦም ደሊኻ ብምባል ይቁጥዖ ፓፒ ግን ብዝተረጋግዐ መንፈስ ምስቲ ሓቀኛ ኣቦኡ ክቐርብ ከም ዝደሊ ይሕብረሉ እሞ ሽዑ ኩማር በቲ ዝተዛረቦ ተጣዒሱ ሓቀኛ ሽሙ ብምንጋር ምስተ ሆስፒታል ዘሎ ሹም ስለ ዘይመሳሰል ሓቀኛ ኣቦኻ ኣይኮንኩም ብምባል ኣእሚኑ ይሰዶ بدحريو ناي فيلمنا ترئيت توسنو معالتات نقدمي توسيداتنا اتو 142 ቆልዑ ዘዳልዎ ፕሮግራም ስለ ዝነበረ ኩማር ናኦም ይኸድሞ ሕጂ ወንገን ኣቦ ምዃኑ ክነግሮም ስለ ዘይደለ ጥርቅም ኢሉ ምስኦም ዳተዛናገዐ ንሪኦ ኣብዚ ዋንገን ኩማር ኣብ መንጎ ዘምደቁ ራያን ከምዚ የለ ይስተብህልሞ ሽዑ ኩማር ናብቲ ስንኩል ወዱ ናብ ራያን ብምኻድ ከዘናግዖ ይጅምር ኩማር ራያን ስለ ዘሕዝኖ ናብ እዝኑ ቀሪቡ ኣነ ቦኻ እየ ድሕሪ ሕጂ ድማ ዳመጻኹ ክከናኸነካ እየ ብምባል እታ ኩሎም ክሰምዕዋ ዝደልዩ ሓቂ ንራያን ጥራሕ ይነግሮ ንጽባሕይቱ ድማ ኩማር ነታ ካብኡ ጠኒሳ ዘላን ዶልኪ ምስድሩ ከፋልጣ ስለ ዝደለየ ናብ ገዝኡ ሒዝዋ ይኸድሞ ኣብ መንጎ ዕላሎም እቶም ክልተ ኣሕዋቱ ብዛዕባ ናይ ኩማር ጸባይ ክዛረቡ ይጅምሩ ኣብዚ እዋን ኣቦኦም ቅድሚ ሕጂ ተዛሪብዎ ዘይፈልጥ ብዛዕባ ወዱ ክዛረብ ይጅምር እሞ ኩሎም ኣፎም ከፊቶም ክሰምዕዎ ከለዉ ኣዲኑ ኩማር ቅድሙ ሞታ ናይ መርዓና ኣንቨርሰሪ ኣብ ቬኑስ ኬድካ ናይ ምኽባር ፍሉይ ባህጊ ነይርዋ ኣብቲ እዋን ኩማር ስራሕ ስለ ዘይነበሮ ናይ ኣዲኡ ሕልሚ ንምግሃድ ከቢድዎ ዋላ እኳ ተነበረ ኣብ መጨረሻ ግን ናብ ሓደ ሆስፒታል ከይዱ ናይ ወዲ ተባዕታይ ዘርኢ ብምሻጥ ሙሉእ ወፃእና ሸፊኑልና ናይ ኣዲኡ ሕልሚ ዕዊት ይብሎም እሞ እዚ ሰምዑ ኩሎም ብተግባር ኩማር ኣዝዮም ይግረሙ ኣቦ ንኩማር ይኹን ኩሎም ኣብቲ ገዛ ዝኔው ሰባት ኩማር ንገንዘብ ክብል ንሓንቲ መዓልቲ ዝገበሮ ጥራሕ ስለ ዝመሰሎም 533 ቆልዑ ከም ዝወለደ ዋላ ሓደ ዝፈልጥ ሰብ የለን بدحريو كومار نا بيتر كخد كلو بيتر أو حدا غازيطا دومتو زتواهل ودي 533 قلعو كم زولد زحبر حبريتا كم زنببي ريو أما جمريا كومار مست هوسبيتال كساما مع خلو بزعبها زو قداي ولا حدا حبريتا كوز خمزي ولو تسمامي عمسل لزنورو بيتر اتو هوسبيتال دومتو زتواهل ودي 533 قلعو وليدو تزبل حبريتا أو غازيطا خوصين ورون انت خسيسكا يوم بوعلكم مسرت كتسعرو ميخا أوزي بتروخو جنزب دما نتزلك عدا كفل تغيلي خايبلومو كومارجن كلهم دقو بزعواناتو حقنيا منت كفلتو تزلا زي دلي بز حساب كي تسمع معي خد كومار ناوغوزو مسكده دما اب تي في اتو غازيطا زنبو زينا يركبمو ازو قداي اب تهاجر كنده يناير استخوينو كمزولي استبهل نصبحيتو كومار ناو بوك خد كلو ابو بحرص خمس تلقح سميعو ازو حريقو يخريلمو شعو كومار كيفتوا نزعدان مخفال كبل بناي بيتر حساب تسماميعو نتو هوسبيتال نخصو يوسن بزي مسرت ابستغبر ناي بيت فردو علو اتو هوسبيتال ابتا هاجر الو زبال حيال طبقا يقصرمو كومار جن كالي زفلطو سب سلازي بلو نتقدم حجون ولا حنت كزي تعويتو زي يفلط بيتر كم طوقو غيرو يقصرو شعوتنا هوسبيتال طبقا اما جمريا دك بيتر نمنتاي مصبوم كراخو كم زدليو حاساوم نخغلص يغبرمو بدحريو اتو هوسبيتال عبي تكال سلا زخونه ازوم قلعو مصبوم ناي مرخاب حلافنت لو ايو بموال يزارب بيتر دما امونغو خلتيوم وعل كم زلوم يزخاخرمو بدحريو عاملاي كم جمريا جميرو زوعل انتزيهلو نيرو ناي ود تبعتاي زرعي ملقسن نيرو حج دما اتب بميستر كتحازيو توهايلو زنبره نجر بميستر سلا زي تتحازه كتكحسو لكم يبلوم أزوي سمعت تادانيا دما قدم موساني أما جمريا أتناي كلتيوخم وعلكم بولنني تولمو ناتو علم سنببتو كومار تبدال كوينو سلزرخوتو اتو هوسبيتال نو كومار كلتامي تشحكاسا نو قهوت وسن دحرت فردي دق كومار أبونا كم زي عينة وسانة زوسنة سلزي فتونا أيولوم يوم زحسبو يخون مبار حجي وانك قرو وانك فلت وانك مزدليو زارو مو ازوي سمع كومار بناي دقو زاروا لبوتا تنكيفو ناوبو بمخاد اتخل حقي نغرو كومار كم زيلو زيچناق زلو نابدقو خيدو تاريخيوم اتخلو بخحاساستو هاو غنزب نخملس كغدديو بزي مخنيات دما عدو مخفل زخون غنزب كم زي ولو نبو ينغرو مو شعبو نسخه مالت كل غزي كم زي اخا او كل زاتخايو بوتا صقمي خات فتر اتزغرم گن حماق انداغبر كوالا سبي فتوك ايو
حجي دما اتوم ولا حد زي بدلو قلعو كقصعو سلا زي بلوم عنا عداخا خفللك ايه نتوم قلعو رخوبهم يولمو شعو كمار قلطيفونا فيسبوك بمقاد ناي فيسبوك شمو نابدومتت بمقيار حقنيا شمو خا كمار كم زخونه يقلص بتا حد دما اتا كاو كمار طنيسا زلا دولكي او هوسبيتال ود تبعتاي تولد مو كمار ودو كرئنا هوسبيتال كمص خلو اتوم كاو ازو تولدو كلهم دقو اسورو تخاتاتيلوم نسمو نابز بوتا كم زمصو يرئي شعو كمار ازو تحقيسون كلهم دقو يحقفمو بدحريو ناب دولكي بمخاد ندوم تتنت ترخيو انتي مولكيو بموالي حتى نسخا كومزي زغبر ودي كما من زرأي زقطرو ازي حماق سنه مغوار زلو ود ايو بموال كمار دومتت مخانو سلازي فلطت كصرفو تجمرمو شعو كمار نمنتاي كوم كم زغبره بمنغار امت رشتا اتحقنيا دومتت نسو مخانو يحبرلا ازي سمعت دولكي دما امت رشتا بناتو حساب سلسته سمامعات حقيفا يقريتو تقبلمو امناي فيلمنا ناي مترشتا ترئيت دما دولكي نتكاو كمار زولدتو مبل 534 ودو بفنشترا مس كلهم حواتو እንዳላ ለይቶ ዳራአና ፊልምናት ወዳ فتوات تخاتاتل تزا channel نايلون فيلم كميريخما تفتيخما لايك شير سبسكرايب مال كي ترسعو